اے تساں دسو کہ جلے گولہ باری ہونی، مطلب شیلنگ ہونی، گولیاں چلنیاں، تاں کتھا کتھا جیاں گولے پینے؟ گولے ادھروں جانے، جیڑے ادھروں اچھنے، او پہاڑیاں جانے۔ بیک سائیڈ پر جیڑا سو او لکی دے تکنے پیو نا، اے جیڑا نا ایل او سی ہے بالکل، ٹھیک ہے۔ تے جیڑا نا بالکل او ٹاپ پر انہاں نی چوکی ہے، جتھے لائٹاں شائٹاں، جیڑا راتی رات پینی تے لائٹاں بلنیاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ہزاروں کروڑوں درود و سلام حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم کی ذات اقدس پر اور ان کی آل پر۔ سارے مل کر پڑھیں، اللہم صل علی محمد وعلی آل سیدنا مولانا محمد وبارک وسلم۔ بالکل جی، ماڑے بھینو تے بھراؤ، امید کرنا سو سارے بھیناں بھرا ول ہوسو۔ تے اس وقت تساں ماڑے بیک سائیڈ تو تکی رہے ہو جیڑے خوبصورت وادیاں تساں کی دسنیاں پیاں۔ اساں نکیال نی طرف جائی رہے ہاں، بہت خوبصورت جگہ ہی ہے۔ تے رستے وچ اتنی خوبصورت خوبصورت اس نے ویو پوائنٹس ہے، او وی تساں کی دساں۔ جیڑے رستے وچ جیڑے اساں روڈ، بائک پر جاساں، او ویو وی تساں کریا۔ تے بڑی خوبصورت جگہ ہے جی، کوٹلی نی تحصیل ہے نکیال۔ تے اس نا سفر آئی اساں کرساں۔ ہمیشہ نی طرح یحییٰ بھائی ماڑے نال ہے۔ یحییٰ بھائی اپنے فیلنگ شیئر کرو جی، جیڑے تساں، میں وی نکیال پہلی دفعہ جلیا ہاں، ٹوپیاں تھی اگے میں وی نہ گیا، تے تساں کیا آخنے اس بارے؟ جی، موسم پہلی تے گل ہی موسم ہے نہیں، تے بڑی گرمی ہے اصل سائیڈ جی، تے ادھر جو اچھنے جانے اپر ایریے شیریے تے ٹھنڈک لگ رہی جانی، تے ٹھنڈی ہوا ہے، تے کافی انجوائے کرساں، مکی پتہ ہے ہمیشہ نی طرح جس اساں انجوائے کرنے رہے ہیں سفر اپنا۔ تے ہن اپنا سفر اساں جاری رکھساں، تے ساڑی لاری جناب ہے، اساں تکی سکنے 125، اس پر اساں جاساں۔ تے چلو شروع کرنے آں سفر۔ نکیال کوٹلی تو تقریباً 50 کلومیٹر مشرق نی طرف واقع آ۔ تے ہن اساں اس نی طرف جائی رہے ہاں۔ تساں روڈ ماشاءاللہ تکی رہے ہو، ارد گرد جتنا بھی خوبصورت نظارے ہن، او بھی تساں بخوبی انہاں کی انجوائے کری رہے ہو کہ کتنا ہی خوبصورت روڈ ہے، تے نال کتنا ہی ماشاءاللہ خوبصورت نظارے بھی ہے۔ موسم اتنا مزے نا آ کہ فیل نہیں ہونا پیا کہ اساں گرمیاں نے موسم وچ سفر کری رہے ہاں۔ اے جیڑا لیفٹ سائیڈ سے تکنے پے او گرل لگی ہوئی، اے مشہور دالیلا ہوٹل ہے۔ تے پھگوار موڑ آ اس کی آخنے، اتھوں اساں اس وقت اگے جانے پے آں۔ اے چھوٹا جا بازار پناگ آلی نا بازار آ، اتھوں لیفٹ سائیڈ پناگ شریف دربار نی طرف رستہ جائی رہیا تے رائٹ سائیڈ نکیال نی طرف۔ تے اساں اتھوں جانے پے آں اس وقت۔ ہن اساں پہنچی گئے آں سپلائی بازار اچ۔ اے سپلائی بازار ہے، ماشاءاللہ بڑا خوبصورت بازار ہے، پہاڑاں نے درمیان اچ ہے۔ تے اتھے تساں تکسو کہ تساں کی جیپاں ضرور نظر اسن، جیپ تساں تکی ہوسی، کیونکہ مین روڈ تے بہت اچھی ہے، لیکن جیڑیاں لنک روڈاں ہیاں نا، او بہت ہی جیڑا نا ٹوٹیاں پوٹیاں ہیاں، تے انہاں واسطے جیڑا نا جیپ بہت زبردست چیز ہے۔ اچھا، اے جیڑیاں رستے وچ تساں غاراں دسنیاں پیاں، اس نے وچوں کوئلہ وی نکلنا پیا اور بے شمار معدنیات نکلنیاں۔ اے پہاڑ سامنے جناب سردار زکریا صاحب جیڑے اس پہاڑا کی تراشی تے جناب اتھوں کرش بنائی تے او بیچ۔ فائنلی جی اساں ٹوپیاں جیڑا ویو پوائنٹ ہے اتھا پہنچی آئے ہاں۔ اتھوں تساں کی نظارے کرانے آں، بہت ہی خوبصورت ویو پوائنٹ ہے۔ تے بڑی خوبصورت جگہ ہے، ویو اس نا چیک کری سکنے ہو۔ لوگ کافی دوروں دوروں جناب اتھے اچھنے وزٹ کرنے مارے۔ تے اس ویلے ساڑے پچھے جیڑے لڑکے تکنے پے بلوچ تھے آئے منڈے۔ تے ویو جیڑا ہے او ماشاءاللہ اتنا زبردست ہے۔ تے موسم نا اتھے کوئی پتہ نہیں چلنا کہ کل بارش ہوئی جانی، کل دھپ نکلی جانی۔ سیم جس طرح انگلینڈ وچ موسم ہونا، 5 منٹیں چینج ہوئی جانا، اتھے وی ایہہ سین ہے۔ ٹوپیاں ویو پوائنٹ تھی اساں نکلی آئے آں، اگے اساں نکیال نا سفر جاری رکھنے آں جی، کیونکہ اگے کافی ٹائم لگسی اساں کی نکیال پہنچنے اچ۔ بالکل جی، اساں تقریباً سفر اساں مکمل ہوئی چکیا، تھوڑا جا رستہ رہی گیا نکیال پہنچنے۔ تے بالکل تساں تکی سکنے ہو کتنی خوبصورت ہے پہاڑ، وادیاں ہیاں۔ تے موسم جیڑا ہے اتنا خوبصورت ہے کہ اساں کوٹلی وچ گرمی سی، اتھے ایسا لگنا کہ موسم ہے اس ویلے مارچ اپریل نا چلنا پیا، اتنا مزے نا موسم ہے، ٹھنڈ محسوس ہونی پئی۔ تے موسم بارش بھی ہونے آلی ہے، تے اللہ کرے ہوئی جا بارش، اساں تھوڑا جا بارش بھی انجوائے کراں۔ تے تساں اچھنے نے جیڑے اساں رستے وچ جیڑے تساں کی بائیک پر جیڑا نا کوئی ویو شیو سارے دساں کہ بڑے خوبصورت ویو ہے۔ تے چلو جیڑا رہنا رستہ ہے او وی پورا کرنا۔ بالکل جی، اساں نکیال بازار وچ پہنچی آئے آں۔ تساں اے بازار نے نظارے کرو۔ اے قبرستان ہے ماشاءاللہ زبردست، بالکل بازار نے درمیان وچ قبرستان آ۔ تے اے مین چوک آ نکیال نا، اس کی ہتھکڑی چوک آنے۔ بالکل جی، اساں ہن نکیال بازار چوں نکلی تے اگے مجان، کریلا تے اگے جیہڑے ایل او سی نے نال نال ایریے ہن، انہاں کی اساں ڈسکور کرنے آستے جلے آں۔ تساں ویڈیو ہی بنتے ہوئے رہیا، انشاءاللہ تساں کی ایل او سی نے نزدیک نزدیک جتنے بھی خوبصورت ایریاز ہیں، او سارے ڈسکور کری تساں کی دساں، ماشاءاللہ تساں کی بہت پسند آسن۔ بالکل جی، اس ویلے اساں موجود ہاں مجان جگہ ہی ہے۔ تے اس بیک سائیڈ تساں تکی سکنے ہو، دتوڑ نا محلہ ہے، جیہڑا لاسٹ گاؤں آ نکیال وچ، اس دی بعد پچھے بارڈر آئی جانا، ایل او سی آئی جانی ہے۔ تے اساں اس سائیڈ، ساڑا ایک دوست ہے، تے اس سائیڈ جاساں، اس کی آنے کریلا مجان۔ تے بیک سائیڈ تکی سکنے ہو، اساں کی آواز وی اچھنی پئی ہے کہ شاید کوئی شیلنگ ہونی پئی۔ تے اساں کی آواز وی اچھنی پئی، دور ہے تھوڑا جہا، اس لیے او بیک سائیڈ سے تکنے پے ہو، جیہڑا بلیک کلر وچ پہاڑ ہے، او ایل او سی۔ خوبصورتی ماشاءاللہ اتنی زبردست، تساں تکی سکنے ہر پاسے گرینری ہے، ہر پاسے درخت ہی درخت ہے۔ تے او نال پچھے جیہڑا نا نرسری وی ہے، نرسری۔ اس علاوہ اے جیہڑی ہے نا، اے نالا جیہڑا ہے، اے انڈیا وچ اچھنا۔ جیہڑا پارا ساڑا کشمیر آ، تے اس نے وچ اچھنا پیا اے نالا۔ تے لگنا پیا کہ بارش کافی زیادہ ہوئی ہے اس سائیڈ، ڈر وی دسنا پیا کہ بارش کافی زیادہ ہوئی، تے جس کی وجہ نال اے نالا گندا آ، پانی زیادہ ہویا وا اس نے وچ۔ تساں تکی سکنے ہو، باقی خوبصورتی ماشاءاللہ، کیا ہی خوبصورت نظارے ہیں جی۔ موسم وی ماشاءاللہ اتنا زبردست ہے۔ ہن اساں جاساں کریلا سائیڈ، کریلا مجان جیہڑے اگے جگہ ہی ہے، تے اس نے ویو تساں کراساں۔ تے ساڑا سنگی اتھا ویٹ کرنا، تے اس نے ملنے آں ضرور۔ ہیں؟ کھنڈیل؟ تے مجان کتھے ہے، کریلا مجان؟ کریلا مجان۔ کریلا مجان پچھے ہے، جیہڑا مجان بازار ہے اگے۔ تے گولا شولا؟ کوئی اتھے کوئی بندہ؟ ارد گرد پینا تے گھر شر نے۔ تے کوئی نقصان، کوئی بندہ شندہ کوئی مویا کدے؟ بچی جانے رہے؟ اے کوئی ہتھ فوجی اپن گولا والا پان آئے مارے سے نا۔ فوجی اتنے پیسے دتے سے، انعام دتا اس نے۔ ہاں۔ اسی 18، 19 لاکھ روپیہ دتا اس نے۔ بلے بلے۔ تے تساں سکولے ہی پڑھنے ہو؟ ہاں۔ کہڑے سکولے پڑھنا ہے؟ اے ہیرا ماڈل۔ بالکل جی، ماڑے بھینو تے بھراؤ، اس ویلے اساں کھلتے ہوئے آں، اے لنک روڈ ہی ترکنڈی نی۔ تے اتھوں اگے جناب تھوڑا جہا ٹائم لگسی۔ تے مطلب ایل او سی بالکل سامنے دسی جیہڑے۔ باقی تساں اگے پچھے تکی سکنے ہو کہ اے کچھ گھر وی تھے اتھے۔ تے اس علاوہ اے پچھے جنگل، اتنا خوبصورت نظارہ ہے جناب کہ اس طرح لگنا کہ اساں جناب، اساں اپنے اصلی کشمیر وچ، جس طرح نیلم یا اساں سری نگر ہی پھرنے پے، اس طرح فیل ہونا پیا۔ بالکل جی، اساں اے اگے پچھے ویو اس ویلے تکنے پے، اتنا خوبصورت ویو ہے نا۔ میں سوچنا ہاں کہ جڑے ساڑے دوست یار جڑے نیلم جانے یا نیل شہری جانے، اے ویو چیک کرو جڑا اساں ایکسپلور کیتا۔ اے ترکمڈی نا ایریا جناب، اتنا خوبصورت ویو آ کہ مطلب دل خوش ہوئی جانا۔ تے ویو اتھے اچھو تے اس جگہ کی پہلے تکو تے پھر نیل فیری تے پھر ادھر جاؤ۔ اے جڑے اساں نے گھراں نے بالکل نزدیک، گھنٹے 2 گھنٹے نی مسافت پر ہے، اس جگہ کی اچھی اچھی۔ بالکل جی، اس ویلے اساں بالکل بارڈر جڑا ہے نا، LOC، اس نے نزدیک ہی موجود ہاں۔ تے ویڈیو ذرا جڑے اتھے مقامی سی، ایک بندہ ایک لبھا تے اس آیا کہ جی اس تساں ویڈیو نہ بنائی سکنے، کیونکہ تھوڑا جہا خطرہ ہے کہ او جڑا کوئی جے حرکت تکنے تے اوپرا بندہ تکی تے او فائر کری سکنے۔ تے پھر جڑا نا اس پھر بھی جڑا نا تھوڑا جی جگہ اسی کی لبھی سیف جی، تے اتھا اساں کھلی تے ویڈیو بنانے پے، تاکہ بوٹے شوٹے تے اتھا انہاں کی جڑا ویژن تھوڑا جہا کم، گھٹ ہوسی۔ بیک سائیڈ پر اساں او لکی دے تکنے پے ہونا، اے جڑا نا LOC ہے بالکل۔ ٹھیک ہے، تے جڑا نا بالکل او ٹاپ پر انہاں نی چوکی ہے، جتھے لائٹاں شائٹاں جڑا راتی، رات پینی تے لائٹاں بلنی ہونی۔ اے سارا جناب، اے LOC ڈڈیال جڑا نا سیکٹر ہے۔ تے بڑا ہی خوبصورت ایریا ہے جی۔ ذرا خطرہ تو ہے، لیکن سیز فائر ہے، وقتی کوئی اتنی نہیں، لیکن اوپرا بندہ تکی جس او جانے کوئی نہیں۔ ذرا اتھے او نا ہر ویلے سنائپر پر ہونے تے دوربین لائی دا تکنے رہنے بندے کہ اتھے کڑا، اتھے نہ کڑا تے باہر نہ کڑیا، باہر نے بندے تکی تے او ذرا سیف نہیں فیل کرنے تے پٹکار کڈی چھوڑنے، گولی ماری چھوڑنے۔ تے اس اس طرح موجود ہاں۔ تے بڑا ہی خوبصورت ایریا ہے جی، بہت ہی خوبصورت ایریا ہے، تس تکی سکنے ہو اگے پچھے۔ تے ساڑے لوک اتنے دور دور جانے تے اپنے جڑے ادھر نیڑے تیڑے ایریا نا، انہاں کی اساں کی ایکسپلور کرنا چاہینا۔ اس ہن تک او منڈے نیل فیری جانے، لسڈنا جانے، اگے پچھے، لیکن یہ اتنی خوبصورت جگہ ہے، ٹھنڈی ٹھار جگہ ہے۔ بالکل جڑا نا اسی گرمی محسوس نہیں ہوئی۔ اساں 1 بجے تھی گھنی تے ہن 4، 4:30، 5 بجی گئے۔ اس اتھے آں، کوئی اساں کی گرمی فیل نہیں ہوئی بالکل۔ ڈڈیال تے اساں کو ڈڑے سے تے اساں فیل اس طرح کیتا سا کہ اساں، ساڑا جڑا بالکل گرمی، پسینہ دا ایک بوند نہیں آسے اتھے۔ کوٹلی وچ کافی زیادہ جڑا نا گرمی ہے۔ تے مزید تساں کی ہور جڑا نا اگے ایریا نے ویو تھوڑا تھوڑا کروانے چساں۔ ٹھیک ہے، چلو سر۔ بالکل جی، اساں نکلی آئے ہاں اتھوں واپس دتوٹ ایریے وچ، اساں کی آبشار دسی ہے۔ تے ہن اساں گھر نی طرف جائی رہے ہاں بالکل۔ بالکل جی، اساں ہن واپسی نا سفر ادھا تے طے کر چکے ہاں۔ اساں اتھے پہنچی آئے ہاں ٹوپیاں نے مقام پر، جیڑھا ویو پوائنٹ بننا وا۔ اساں اج نا سفر جیڑھا شروع کیتا سا، او ماڑا جیڑھا سا کہ ڈڈیال کی اساں کور کرنا، لیکن اس دی بعد اساں مجان کیتا، اس دی بعد کریلا، اس دی بعد ترکنڈی، پلانی، دتوٹ، اے سارے ایریے کور کری تے اساں ہن واپس اپنے اتھے ٹوپیاں پہنچے ہاں۔ تے تساں تکیا ہوسی کہ اس زیادہ تر تساں نال انٹریکٹ نہیں کیتا، گل بات نہیں کیتی۔ تساں جیہڑے ویو ہے او تکے ہوسن، کتنے خوبصورت ویو ہے ساڑے بارڈر نے نال نال، ایل او سی نے ارد گرد جتنے بھی ویو ہے۔ دعا اے آ کہ اتھے جیہڑا بارڈر پر ویڈیو بنانا بہت مشکل ہے اتھے، کیاں کہ سیفٹی رسک ہونے، ساڑی آرمی بھی نہیں بنان دینی، تے دوئی آرمی ہے اس نے سامنے، اگر انہاں نے سامنے تساں دسی گئے ہو، تے تساں نے پھر جیہڑا نا کم تمام آ۔ تے بڑی خوبصورت جگہ ہی ہے جی، بہت ہی خوبصورت جگہ ہے نکیال۔ ترکنڈی خاص کری جیہڑی جگہ سی، اس اتھا گئے آں پرانی جیہڑی ترکنڈی نا اپر سائیڈ ایریا، او بہت ہی خوبصورت جیہڑا نا تساں کی میں او ویو وچ جیہڑی نظر بھی اسی، او میں باقاعدہ تساں کی دساں بھی کہ ترکنڈی نا ایریا کیہڑا سا۔ تے ہن اساں واپس جاساں۔ پسند کرنا ہے جی کہ تساں کی اج دی ویڈیو ماڑی پسند آئی ہوسی۔ اساں تقریباً جیہڑا نا 3، 4 گھنٹے اساں لگاتار سفر وچ آں، کوئی ذرا بھی مسا بھی ریسٹ نہیں کیتا۔ تھوڑا بہت اساں ایک جا دو جگہ جیہڑی کھلنے رہے آں ویڈیو بنانے سے، اس تو علاوہ اساں سٹل موٹر سائیکل چلنا پیا۔ تے ہن بھی اساں تقریباً ادھا پونا گھنٹہ لگسی گھر پہنچنے تک۔ تے تساں کی انشاءاللہ یہ ویڈیو جلد موصول ہوسی۔ تے اس نال مکی اجازت دیو، اللہ حافظ۔